ئەڭ قەبىھ ئىنسان ھەقلىرى جىنايىتىنى يورۇتۇپ بەردى. ئەلۋەتتە، مەن دەۋاتقان بۇ ئايال دەل روشەن ئابباس خانىمدىن ئىبارەت. Rushan's voice has become synonymous with the struggle for justice, not for just the Uyghurs, but also for the Chinese diaspora. These communities have borne the brunt of the Chinese Communist Party's egregious repression, particularly since Mao's forces encountered little resistance while expanding into East Turkestan in 49 and 50, Tibet and other territories. In doing so, China cemented its position as arguably one of the most expansive colonialist empires of the 20th century. روشەن ئابباسنىڭ ئىسمى نۆۋەتتە ئادالەت ئۈچۈن كۈرەشنىڭكى بىر ئىسىمداش سىمۋولى بولۇپ قالدى. بۇ سۆز پەقەت ئۇيغۇرلار ئۈچۈنلا ئەمەس، بەلكى پۈتۈن خىتايدىكى بارلىق ئۆكتىچى جامائەتلەر ئۈچۈن ئائىتتۇر. بۇ جامائەتلەر خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى ئۇزۇن يىللاردىن بۇيان ئېلىپ بېرىۋاتقان قەبىھ جىنايىتى تۈپەيلىدىن قەلبلىرى جاراھەتلەنگەن، بولۇپمۇ ماۋزېدۇڭنىڭكى شەرقىي تۈركىستاننى، تىبەتنى ۋە باشقا تېررىتورىيەلەرنى بېسىۋالغاندىن باشلاپ شۇنداق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق خىتاي ھاكىمىيىتى سوۋېت ئىتتىپاقى يىمىرىلگەندىن كېيىن ھېچ شۈبھىسىزكى 20-ئەسىردىكى ئەڭ كېڭەيمىچىلىك قىلغان ئىمپېرىيە بولۇپ قالدى. The book is not just a narrative, it's a clarion call. It's a testament to resistance, to survival, and for the enduring spirit who refuse to be silenced. مەزكۇر كىتاب ئاددىي بىر باياننامە ئەمەس، بەلكى ئۇ بىر ئاپئوچۇق چاقىرىق. ئۇ قارشىلىق كۆرسىتىش، مەۋجۇدىيىتىنى داۋام قىلىش ۋە بۇ ئىككى مۇقەددەس روھنى ياشىتىشنىڭكى نامايەندىسى. I want to first of all thank our editors and writers who helped to make this book happen, Sikandar and Sabrina Sohail, and to Optimum Publishing's editor, Marie Brown, and Moira kept us pretty much on schedule. It's hard with the Uyghurs sometimes, and especially with Rushan's crazy schedule. مەن داۋاملاشتۇرۇش ئۈچۈن ئاۋۋال مۇشۇ قىممەتلىك ئەسەرنى روياپقا چىققان بارلىق ھەمكارلاشقۇچىلارغا چەكسىز مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. شۇ قاتاردا تالانتلىق مۇھەررىر ۋە يازغۇچى سىكەندەر ۋە سابرىنا سوھەيلگە رەھمەت ئېيتىمەن. ئۇلارنىڭكى چوڭقۇر تەپەككۇرى ۋە ئۆزىنى بېغىشلىشى روشەن ئابباسنىڭ ئاۋازىنى ياڭرىتىش ۋە ئۇنى ئەبەدىي ساقلاپ قېلىش ئۈچۈن ۋەسىلە بولدى. ۋە شۇنداقلا ئوپتىمۇم نەشرىياتىدىكى ماۋرا بلەين براۋنغىمۇ رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئۇنىڭكى چەبدەس ماسلاشتۇرۇشى ۋە تەھرىرلەش ماھارىتى بۇ ئەمگەكنىڭكى، بولۇپمۇ روشەن خانىمنىڭكى ناھايىتى جىددىي كۈن تەرتىپىگە ئۈلگۈرۈپ چىقىشقا مۇۋەپپەق بولدى. Together, we help to amplify a voice that demands to be heard. I believe this book will reverberate well beyond tonight. بىز ھەممىمىز بىرلىكتە ئاڭلىتىشقا تېگىشلىك بۇ قىممەتلىك ئاۋازنى ياڭراتتۇق. ئىشىنىمەنكى، بۇ كىتاب، مەزكۇر كىتاب ئارقىلىق ئۇزاقتىن ئۇزاقلارغا ئاڭلىنىپ تۇرىدۇ. بۇ ئاۋاز مەزكۇر كىتاب ئارقىلىق ئۇزاقتىن ئۇزاقلارغا ئاڭلىنىپ تۇرىدۇ. And joining us tonight, we have a special guest. Oh, beyond my other author, you guys know this gentleman. We have the great pleasure of a good friend and colleague of mine to introduce Nicholas Butts. He's ambassador to the United Nations for the Health Innovation Exchange, a pioneering initiative dedicated to accelerating access to health innovations for the world's most underserved communities. بۇ كېچە بىزنىڭ يەنە بىر قىممەتلىك مېھمىنىمىز بار. مەن دولقۇن ئەپەندى، ئەلۋەتتە، ئۇمۇ بىزنىڭكى ئوپتىمۇم نەشرىياتنىڭ يازغۇچىسىنىڭ بىرسى. مەن ئۇنى سەل تونۇشتۇرىمەن. ئەمما ھازىر مېنىڭ تونۇشتۇرماقچى بولغىنىم دۇنيادىكى ساغلاملىق تېخنولوگىيەلىرىگە ئېرىشەلمەيۋاتقان جامائەتلەرگە ئەڭ ئىلغار ساغلاملىق تېخنولوگىيە يېڭىلىقلىرى بىلەن ئۇچراشتۇرۇشنى مەقسەت قىلغان ساغلاملىق ئىجادىيەتلىرىنى ئالماشتۇرۇش ھەرىكىتى، يەنى HIFX، HIX، HIX، HIXنىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تۇرۇشلۇق باش ۋاكالەتچىسى ياكى ئەلچىسى نىكولاس بۇتس ئەپەندىمنى تەقدىم قىلىشقا رۇخسەت قىلغايسەن. Very quickly, HIAT's support by the United Nations serves as a dynamic platform that bridges innovation with implementation, connecting governments, healthcare innovators, and investors. And lastly, developing partners. At its core, HIATS is redefining global healthcare access by transforming bold ideas into scalable, life-saving solutions. ھاياتس بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى قوللىشىغا ئېرىشكەن بولۇپ، ساغلام، مۇشۇ ساغلاملىق تېخنولوگىيەسى ۋە ئىجادىيەت بىلەن ئەمەلىيلەشتۈرۈش ئوتتۇرىسىدا كۆرۈنەرلىك رول ئوينايدىغان بىر جانلىق سەھنە بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇ ھۆكۈمەتلەرنى، ساغلىق تېخنولوگىيە ئىجادىيەتچىلىرىنى ۋە مەبلەغ سالغۇچىلارنى بىر-بىرى بىلەن باغلايدۇ ۋە ماسلاشتۇرىدۇ. بۇ ھەرىكەت دۇنياۋى ساغلاملىق مۇلازىمەت تەمىنلەش ئىشىغا قايتىدىن ئېنىقلىما بېرىپ، ياخشى ئىجادىيەتلەرنى ئاسان قوللىنىشچان ھەل قىلىش چارىلىرى بىلەن تەمىن ئېتىشنى مەقسەت قىلغان. So please join me in welcoming Ambassador Nicholas Butts, a champion of both health innovation and human dignity. ھۆرمەتلىك كۆپچىلىك، قېنى، ساغلاملىق تېخنولوگىيە ئىجادىيىتى ۋە ئىنسان ھەقلىرىنىڭكى چېمپىيونى بولغان باش ئەلچى نىكولاس بۇتس ئەپەندىنى بىرلىكتە سەھنىدە دەۋەت قىلىمەن. Thank you very much. Thank you very much. Unfortunately, I cannot introduce myself or say thank you in Turkish and in Uyghur, but so you'll have to deal with me in English. I'll try not to steal too much time here from your precious time, especially from the wonderful cause and the wonderful book. I just really wanted to say, I mean, this to me means a great deal to be here, to be invited and to be allowed to speak here on the stage, because everybody of you who stands or sits here today is a symbol of rebellion and resistance, and more importantly, stands for equal rights across the planet. I mean, history has unfortunately always been repeated, whether it is centuries ago or decades ago. And you right now here are probably a testament to this unfortunate fate. However, I don't want to dwell in the past here, and I really do not want to go through all the tragedies. I want to advise you all and give you the outlook of looking what is to come, looking for a bright future, looking for freedom, and especially looking for the possibility of working. Oh, you can translate, sorry. Yeah, so I'll try and keep it short there. So I want to look at tomorrow, at a better tomorrow, which you can create, and I'm here trying to play a small role in it. And you will probably play a big role in it. ھۆرمەتلىك خانىملار، ھۆرمەتلىك خانىملار، ئەپەندىلەر، مەن ئۇيغۇرچىنى ياخشى ئۆگەنمەپتىكەنمەن، دوستلىرىمغا ئوخشاش، شۇنىڭ ئۈچۈن سىلەرنى ئۇيغۇرچە قارشىلالماي قاپ قالدىم. كۆپتىن كۆپ رەھمەت. بۇ يەرگە شۇنچە جىق ئادەملەر يىغىلىپ ئۆتۈپتۇ. شۇڭا پروگراممىلار كېچىكىپ كەتمىسۇن، مەن ئازراق گەپ قىلاي. مۇشۇ سورۇندا سىلەر بىلەن بىللە بولغانلىقىم ئۈچۈن چەكسىز پەخىرلىنىمەن. جۈملىدىن روشەن ئابباس خانىمغا ئوخشاش تىز پۈكمەس، ئەركىنلىكنىڭكى ۋە ھۆرلۈكنىڭكى جەڭچىسى بولغان بىر ئۇلۇغ ئىنسان بىلەن بىر يەردە ئولتۇرغانلىقىم ئۈچۈن ناھايىتى شەرەپ ھېس قىلىمەن. ۋە بولۇپمۇ سىلەرگە ئوخشاش، ھەر بىرىڭلارغا ئوخشاش ئۆزىنىڭكى ھەق-ھوقۇقلىرى ئۈچۈن ئىگە چىققان، ئۆزىنىڭكى خەلقىنىڭكى ھەق-ھوقۇقلىرى ئۈچۈن تىنىمسىز كۈرەش قىلىۋاتقان جەڭچىلەر بىلەن بىر سەپتە تۇرغانلىقىم ئۈچۈن ناھايىتى چوڭ پەخىرلىنىمەن. ئىشىنىمەنكى، سىلەرنىڭكى بۇ قەھرىمانلىق روھىڭلار بىلەن خەلقىڭلارنىڭ ئازادلىقى ھامان بىر كۈنى روياپقا چىقىدۇ. سىلەر بىلەن بۇ كېچە بىرگە، سىلەر بىلەن ئارىلىق بولغانلىقىم ئۈچۈن ھەقىقەتەن مەن شەرەپ ھېس قىلىمەن. رەھمەت. So, I really, really appreciate for you guys to have me here, and without any further ado, I really would like to give over to the lovely lady to my right and about the book that is here. Thank you. Well, so I'm just going to tell one quick story, and on the journey for this book, and we're شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىمىزگە. ئاندىن كېيىن ما تەييارلىقلارنى ئەپ كېلىپ، مۇشۇ كىتابنىڭ ئېچىلىشىنى قىلىمىز دەپتىكەن. مەن ئويلىدىمكى، بۇ كىتاب بۇنىڭدىنمۇ بىر ئەھمىيەتلىك يەردە، ئەھمىيەتلىك كۈندە ئېچىلىشى بولمايدۇ. مېنىڭ ئۈچۈن ناھايىتى ھاياجانلىق بىر نېمە، ۋاقىت بولدى. ئەمدى دەيدىغان گەپنىڭ ھەممىنى باشقىلار دەپ بولدى. شۇنىڭ ئۈچۈن مەندىن سورىغىنى ئەمدى بىر كىچىككىنە كىتابنىڭ بىر قىسمىنى بىر ئىككى-ئۈچ بەت ئوقۇپ بەرگەن بولسىڭىز دېگەنتى دېدىم. مەن ئەمدى قانداق ئوقارمەن دەپ كاللامدا بىر خىيال يوق. بايا ياشلارنىڭكى پائالىيىتىگە بارغان ۋاقتىمدا سورالغان سوئاللار، ئاشۇ يەردىكى پاراڭلار بىلەن بۇ كىتابنىڭ ئاخىرىدا مەن يازغان ئۇيغۇر دىياسپوراسىغا خەت دېگەن ئاشۇ ئىككى-ئۈچ ۋاراق خەتنى ئوقۇپ بېرەي. بۇ ئەمدىلا چىقتى. بايا شۇ ئارىلىقتا بىرەر سائەت يەردە ئولتۇرۇپ ئۆزۈم جىددىيلا تەرجىمە قىلدىم. گرامماتىكىلىرىدا خاتالىق بولۇپ قالسا ئۆزۈر تىلەيمەن. باشتا ئۇيغۇرچە ئوقۇپ، ئاندىن كېيىن ئىنگلىزچىسىنى ئوقۇپ بېرەي، چۈنكى مەن بايا بالىلارغا سۆز بەرگەنتىم، ئىنگلىزچىسىنى، ئۇيغۇرچىسىنى ئوقۇيمەن. ئەزىز ۋە سۆيۈملۈك ئۇيغۇر دىياسپوراسى، مەن بۇ كىتابنى يېزىپ پۈتتۈرۈشتىن بۇرۇن سىلەرگە بىۋاسىتە خىتاب قىلمىسام كۆڭلۈم ئۇنىمايدۇ. ئەزىز قېرىنداشلىرىم، ئۇزۇن تارىخىمىزنىڭ ھىمايىچىلىرى، بۈگۈنىمىزنىڭ قوغدىغۇچىلىرى، كېلەچەك ئۈمىدىمىزنى ياراتقۇچىلار ۋە ياشاتقۇچىلار. سىلەر بىزنىڭ ھېكايىمىزنى ۋاقىت پالىرى ئارقىلىق ئۇلاپ، گىلەم توقۇغاندەك توقۇپ چىققانلار ۋە توقۇيدىغانلار. پۈتكۈل قىيىنچىلىقلارغا قارشى سىلەر بىزنىڭ روھىمىزنى داۋاملاشتۇرىدىغانلار. بۇ مۇدھىش قايغۇنىڭ ئازابلىرى ۋە ئېغىرلىقلىرى بىلەن كېچىلەرنى ئۇيقۇسىز ئۆتكۈزگەن ۋاقىتلىرىمدا، دۇنيانىڭ سۈكۈتتە تۇرۇشىغا ئۇچراۋاتقىنىمدا، قەدىرلىك ئۇرۇق-تۇغقانلىرىمنى سېغىنغاندا ۋە ئۇلارنى كۆرەلمەسلىك قەلبىمنى پارچىلىغاندا، ئازاب بىلەن كۆڭلۈم يېرىم بولغاندا، بۇلاپ كېتىلگەن ئەركىنلىكلەر ئۈچۈن، ئوغرىلانغان ھاياتلار ئۈچۈن، غۇنچىلىماي قۇرغان ئۈمىدلەر ئۈچۈن، ھەقسىزلىكلەر، يالغانچىلىقلار ۋە جىنايەتلەرگە شېرىك بولۇۋاتقانلار، پۇرسەتپەرەسلەر ۋە ھەسەتخورلار ئۈچۈن، ئادالەت ئۈچۈن يۈرىكىمدىن چاقنىغان بىر ئوت ۋۇجۇدۇمنى قاپلايدۇ. ئەمما بوران، شاۋقۇن تىنچلىنىپ، جىمجىتلىققا چۆككەندە، مەن ئاتا-بوۋىلىرىمنىڭ زۇلمەتلەرگە چىدىغان سەبرى كۈچىنى خاتىرىلەيمەن. ئۇلار بىزنىڭ قوزغىلىشىمىزنى، ھەرىكەتكە ئۆتۈشىمىزنى كۈتكەنلىكتىن، زۇلۇملارغا بەرداشلىق بەرگەن. مەن دۇنيانىڭ ھەر تەرەپلىرىدە سىلەرنىڭ چىرايلىرىڭلارنى كۆردۈم. ھەر بىرىڭلارنىڭ قەلبىڭلاردا ۋەتەن دېگەن بىر پارچىنى كۆتۈرۈپ ياشاۋاتقانلىقلىرىڭلارغا شاھىت بولدۇم. سىلەرنىڭ يۈرىكىڭلاردىن چىققان نۇر ماڭا كۈچ بەردى. سىلەرنىڭ جاسارىتىڭلار ماڭا غەزەپتىن ئوت چىقىدىغانلىقىنى خاتىرىلەتتى. بىرلىك بىزنىڭ پارچىلانغان غايىلىرىمىزغا ياماق سالىدۇ. بىزنىڭ كۈرىشىمىز بىزنى چارچاتماسلىقى، بىزنىڭ ئىرادىمىزنى ھەر ۋاقىت كۈچەيتكۈسى، ئاۋازىمىزنى ياڭراق، نەتىجىمىزنى ئۇچقۇنلۇق قىلىشى لازىم. ھەقىقەتنى ۋە روھىمىزدىكى غايە-ئىستەكلىرىمىزنى دادىللىق بىلەن سۆزلەيلى. ئاۋازسىزلارنىڭ ئاۋازى بولايلى. سۆزلىگىنىمىزدە كىشىلەرنىڭ ھەم ئەقلىگە، ھەم قەلبىگە سۆزلەيلى، قەلبىگە تەسىر قىلايلى. شۇندىلا ئاڭلىغۇچىلار سەل قاراشقا جۈرئەت قىلالمايدىغان ۋە بىزنىڭ دەردلىرىمىزنى ئۇنتۇمايدىغان بولسۇن. ئارىمىزدىكى پەرقلەرنىڭ، ئوخشىمىغان پىكىرلەرنىڭ بىزنى قۇل قىلىشىغا رۇخسەت قىلمايلى ياكى بىزگە تەسىر قىلىپ، ئۇنىڭ بىلەن ھەرىكەت قىلىشىمىزغا رۇخسەت قىلمايلى. بىزدە بىرلىك بولغاندا، بىزنى ھېچكىم تىز پۈكتۈرەلمەيدۇ. بىزنىڭ ياشاۋاتقان زۇلۇملىرىمىزنى بىلەلمىگەنلەر بىلەن بىز ئارىدا كۆۋرۈك بولايلى. چۈشىنىش بىلەن ھەرىكەت ۋە ئۆزگىرىشلەر باشلىنىدۇ. ھەمكارلاشقۇچىلىرىمىزنى قەدىرلەيلى. دوستلىرىمىزغا، سەپداشلىرىمىزغا ساداقەتمەن بولايلى. دانالىق ۋە گۈزەللىك پەرقلەر ئارىسىدا بولىدۇ. ۋاقتىمىز، ئاۋازىمىز، قەلبىمىز بىلەن قانداق شارائىتتا ۋە قەيەردە بولمىسۇن، بىر-بىرىمىزگە ياردەمدە بولايلى. بىر-بىرىمىزگە ساھىب چىقايلى، ئىزدىنەيلى، ئۆگىنەيلى، ئۆگىتەيلى. بىلىم ھەممىمىزگە كۈچ بېغىشلايدۇ. بىلىم كۈچ. بىزنىڭ مەۋجۇتلۇقىمىزنى ھاياتقا ئەكەلگەن ئاياللىرىمىزنى قەدىرلەيلى. ئاياللىرىمىزنىڭ كۈچى بىزنىڭ ئاساسىمىزدۇر. داۋايىمىزنىڭ ئاساسىدۇر. مەدەنىيىتىمىزنى، ئۇسسۇللىرىمىزنى، ناخشىلىرىمىزنى، شېئىرلىرىمىزنى ۋە سەنئىتىمىزنى قۇتلايلى. ئۇلار بىلەن پەخىرلىنەيلى. تىلىمىز، دىنىمىز ۋە مىراسىمىزنى قوغدايلى ۋە داۋاملاشتۇرايلى. ئۇلار خۇددى ئاقار دەريالاردەك كېلەچەك نەسىللىرىمىزگە ئېقىپ بارسۇن. تىنچلىقنىڭ ۋاكالەتچىسى بولايلى. ئاجىز كەلگىنىمىزدە بىر-بىرىمىزگە تايىنايلى. ھاجەت بولغانلارنىڭ يۆلەنچۈكى بولايلى. ھەقىقەتنى ھاكىم مۇتلەقلىقنىڭ كۆزىگە سۈركەيلى. ئارقا-ئارقىدىن قەدەملەر بېسىپ يۇقىرىغا ئۆرلىگەن ۋاقتىمىزدا بىر-بىرىمىزنى كۆتۈرەيلى ۋە قوللىرىدىن تارتايلى. بىر-بىرىمىزگە شوتا بولايلى. گەرچە قايغۇمىز مىسلىسىز، غېمىمىز زور بولسىمۇ، بىز دۇنياغا ئېتىقادىمىزدىن، پىرىنسىپلىرىمىزدىن ۋاز كەچمەس ۋە تېز پۈكمەس ئىرادىمىزنى كۆرسىتەيلى. خەلقىمىزنى ئازاد ۋە ئىنسانىي قەدىر-قىممىتى بىلەن ياشايدىغان ۋە ئەركىن ۋە ئادىل بىر دۇنيا خەلقىمىز ئۈچۈن پەقەت چۈش ۋە غايە ئەمەس، بىر رېئاللىق بولىدىغان بىر ۋىزىيون بىلەن شەرەپلەندۈرەيلى. ئەتراپ ھەرقانچە قاراڭغۇ بولسىمۇ، ئۈمىدكە چىڭ باغلىنايلى. چۈنكى ئۈمىد بىزگە يول كۆرسىتىدىغان روشەن چىراغ. بۇ چىراغنى بىردەك كۆتۈرەيلى. پەقەتلا چىراغنى ياندۇرۇش ئۈچۈن ئەمەس، بەلگىلەنگەن غايە يولىمىزنى يورۇتۇش ئۈچۈن كۆتۈرەيلى. چوڭقۇر ئۈمىد، خەلقىمگە چەكسىز ھۆرمەت ۋە مۇھەببەتلەر بىلەن، روشەن ئابباس. 2 يىلدىن كېيىن مېنىڭ ئەڭ يېقىن دوستۇمنىڭ كىتابىنى نەشر قىلىۋاتىدۇ. بۇ كىتاب ناھايىتى ۋاقتىدا چىقىرىلغان، ۋاقىت ئېتىبارى بىلەن، چۈنكى 2023-2024 ئېتىبارەن خىتاي ھۆكۈمىتى بۇ ئىرقىي قىرغىنچىلىق ئۈستىنى يېپىش ئۈچۈن چېگرالىق تامپىراتۇر سىياسىتىنى كۈچەيتىپ، دېزىنفورماتسىيون ئۇسۇللىرىنى قوللىنىپ، بۇ ئۇيغۇر ئۆزىنىڭ جىنايىتىنى، قىرغىنچىلىقنى يوق قىلىشقا ئۇرۇنۇۋاتقان، مۇشۇنداق تەشۋىقات، تەتۈر تەشۋىقات جەڭ قىلىۋاتقان ۋاقىتتا بۇ كىتابنىڭ چىقىشى خىتاينىڭ ھەقىقىي ئەپتى-بەشىرىسى، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ھەقىقىي يۈزىنى دۇنياغا بىلدۈرۈشتە ناھايىتى ئاكتىپ رول ئوينايدۇ. شۇ بۇ سېنىڭ بۇ بىرىنچى، ئىككىنچى كىتابىڭ بولۇپ قالمىسۇن، داۋاملىق يەنە ئۇيغۇر رەھبەرلىرى، ئۇيغۇر قەھرىمانلىرى ھەققىدە يەنە داۋاملىق كىتابلار نەشر قىلىشىڭنى ئارزۇ قىلىمەن دېدىم. Thank you very much. ئەمدى بۇ كىتاب ھەقىقەتەن دېگىنىمىزدەك ناھايىتى ۋاقتىدا چىققان. بىز داۋاملىق دەيمىز، دوكتور ئەركىن ئەكرەمنىڭ بىر گېپى بار. بۇ يەردە ئۆزى يوق، بۇ يەردىن سالاملار بولسۇن. بىز پۇرسەتلەرنى چىڭ تۇتۇشىمىز كېرەك دەيدۇ. بىز تارىختا نۇرغۇن پۇرسەتلەرنى كەتكۈزۈپ قويغان. ھەر پۇرسەتنىڭ ھەر بىر قەدىمىنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. ھازىرغىچە ھەقىقەتەن ناھايىتى چىڭ تۇتۇپ كەلگەن پۇرسەتلىرىمىز بولدى، قاچۇرۇپ قويغان پۇرسەتلىرىمىز بولدى. مۇشۇ كىتابنىڭمۇ ھازىر چىقىشى، چۈنكى خىتاينىڭ بۇ دېگىنىمىزدەك ئۆزىنىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى يوشۇرۇشقا ئۇرۇنۇۋاتقان ۋاقىتتا چىقىشىنىڭ ئۆزى بۇنىڭ ھەقىقىي ئەپتى-بەشىرىسىنى ئاشكارىلاپ بېرىشتە دۇنياغا مۇھىم رول ئوينايدۇ. ئەمدى بۇ كىتابتا چوقۇم مېنىڭمۇ بىر تېخى ئوقۇمىدىم، ماڭا تۈنۈگۈن بەرگەن. بۇرۇن ئەۋەتىپ بەرسەم ئۇنىماي، ساتىمەن دەپ تۇرۇۋېدىم. چوقۇم بىر يەرلىرىدە مېنىڭ ئىسمىم بار دەپ ئويلايمەن بۇ كىتابتا. چۈنكى رۇشەن بىلەن مەن مۇشۇ يەردىكى كىشىلەرنىڭ ئەڭ قەدىمىي دوست، تونۇش. 41 يىل بوپتۇ. 1984-يىلى بىز شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا تەڭ كىرگەن. مانا ئۆتكەن يىلى بىز نەدە قۇتلىدۇق؟ 40 يىللىقىمىزنى قۇتلىدۇق. تەبرىكلىدۇق. 41 يىل بوپتۇ. يەنى ئاشۇ بالا ۋاقتىمىزدا، 17 ياش ۋاقتىمىزدا تونۇشقان، ئۇنىۋېرسىتېتلەردە ھەرىكەتلەرنى بىللە باشلىغان. بۇ يەردە ئابلىمىت تۇرسۇن بار، ئېليار بار، مۇشۇ گېرمانىيەدىن. شىنجاڭدا شۇ ئوقۇغان نۇرغۇن دوستىمىز بار. مۇشۇلار بىلەن بىز مۇشۇ 40 يىلنىڭ ياقى نۇرغۇن دوستلىرىمىز بىلەن مۇشۇ يولدا بىللە ماڭغان. مانا 40 يىلدىن كېيىنمۇ يەنە مۇشۇنداق كېتىپ بارىمىز. دېمەك، شۇ ۋاقىتلاردىمۇ بىز مۇنداق بىر مۇنداق تونۇشۇپ ياكى ئەمەس، ئىنقىلاب باسقۇچىدا تونۇشقان. پەن مەدەنىيەت ئۇيۇشمىلىرىنى قۇرغان، 85-يىلى رۇشەنلەر، ئۇ ۋاقىتتا مەن بۇنىڭ ئارقىسىغا ئەگىشىپ نامايىشقا چىققان، كىچىكتىم ئۇ چاغدا. كېيىن ئاندىن كېيىن پەن مەدەنىيەت ئۇيۇشمىسىنى قۇردۇق. مەن رەئىس بولدۇم، بۇ مۇئاۋىن رەئىس بولدى. ھەم تارىخ ئۆزگىرىپ، ھازىر ئۇ رەئىس، مەن پۇقرا. ئەمما مەيلى رەئىس بولسۇن، پۇقرا بولسۇن، ئامېرىكىمۇ سوقاشتۇق. 41 يىل بىزنىڭ سوقۇشىمىز توختىمىدى، يوق، ئارتىپ كېتەلمەيمىز. شۇنىڭغا بۇ كىتابنىڭ چىققانلىقى مۇناسىۋىتى بىلەن بۇ دوستۇمنى قىزغىن تەبرىكلەيمەن. مۇبارەك بولسۇن. ھەقىقەتەن كېچە-كۈندۈز تىنماي بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن، ئۆيدە تۇرمايۋاتىدۇ، چېپىۋاتىدۇ. ئاللا ئۇزۇن ئۆمۈر بەرسۇن. خۇدايىم بۇيرۇسا، يەنە بىر 41 يىلنى بىللە ئۆتكۈزەرمىز. رەھمەت.